السلام عليكم ورحمة الله وبركاته. كيف حالك؟ أريد أن أمارس الترجمة الفورية اليوم. هل أنت مستعد؟ وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله بخير. نعم، دعنا نبدأ. قل قصة صغيرة باللغة الإنجليزية، وأنا سأنقلها إلى العربية إن شاء الله. Once upon a time, in a grand palace, lived Prince Omar. He had everything: gold, jewels, and fine clothes, but he was kind and humble. كان هناك أمير يدعى عمر يعيش في قصر عظيم. كان يملك كل شيء مثل الذهب والمجوهرات والملابس الفاخرة، لكنه كان طيب القلب ومتواضعاً. One day, while riding through the village, he saw a poor boy, Ali, sitting by the road, shivering in the cold. His clothes were torn and he looked hungry. في يوم من الأيام، أثناء تجوله في القرية، رأى صبياً فقيراً يدعى علي يجلس بجانب الطريق ويرتجف من البرد. كانت ملابسه ممزقة ويبدو عليه أثر الجوع. Prince Omar stopped and asked, "Why are you sitting here alone?" توقف الأمير عمر وسأله، لماذا تجلس هنا وحدك؟ Ali replied, "I have no home and I am hungry." أجاب علي بحزن، ليس لدي منزل وأنا جائع. He felt sad. The prince took Ali to the palace. He gave him warm clothes, food, and a place to stay. Ali was overjoyed. شعر الأمير بالحزن، فأخذه إلى القصر وأعطاه ملابس دافئة وطعاماً ومكاناً للنوم. فرح علي كثيراً, but the prince didn't stop there. He decided to help all the poor people in the village. He built a shelter for them, provided food, and taught the children to read and write. Soon, the village was full of happy and healthy people. لكن الأمير لم يتوقف عند ذلك، بل قرر مساعدة جميع الفقراء في القرية. بنى مأوى لهم، ووفر لهم الطعام، وعلم الأطفال القراءة والكتابة. وسرعان ما أصبحت القرية مليئة بالسعادة والصحة. Ali grew and became the prince's advisor, helping him continue his good work. كبر عليه وأصبح مستشار الأمير، يساعده في مواصلة عمله الخير.